بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا وظلیلا بسم اللہ سائیں۔ حتی بسم اللہ سائیں۔ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین، بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ قائم آل محمد صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تشریف رکھو قبلہ۔ پڑھدا پیاں اکبر دا قاتل دربار چ آیا۔ بھلا ہو، بھلا ہو۔ کوئی انتظار میں نہیں کرواوݨا۔ بزرگ ذاکر ممبر تے بیٹھے ہوئے ہن۔ میں بچہ نہیں، میری پہلی مجلس نہیں۔ ذاکری دے رموز و اوقاف توں واقف ہاں۔ ہک ویݨ کرݨ لڳا میں سرگودھے دی دھرتی تے، چونکہ تہاݙی دھرتی تے عطا ہے سیدہ دی، تہاݙے مزاج دا ویݨ شروع کیتا۔ پڑھدا پیاں اکبر دا قاتل دربار چ آیا، تے یزید نے آ ڳل لایا۔ کمینہ آہدا ہے تیں منہ منگیا انعام ݙیساں، تیں حسین دا جگر ہلایا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بھلا، بھلا۔ سبحان اللہ۔ نوکراں بابا، نوکراں۔ میں نوکراں، جیڑھے رو پئے ہو، سیدہ راضی ہووے۔ اکبر دا قاتل دربار چ آیا، تے یزید نے آ ڳل لایا۔ کمینہ آہدا ہے تیں منہ منگیا، او میں صدقے ہو جاواں، انعام ݙیساں، تیں حسین دا جگر ہلا۔ بھانویں جو دشمن ہئی، سرگودھے آلیا اپݨے تخت ال یزید اشارہ کیتا۔ اشارہ کر کے آہدا ہے، میری کل شاہی اوندے وال دا مُل نہیں۔ تے تیں برچھیاں نال لہایا۔ ماتم آلی او ستر اے جیڑھی برقعیاں ہیٹھ پلیندی رہی اے، تیں ناں ناں میل۔ اللہ مان۔ اللہ مان، اللہ مان، کیا بات ہے یار، کیا بات ہے۔ اللہ تہاݙا پرسہ قبول فرماوے۔ ہک لفظ آکھ رہیاں، بڑا سوہݨا پئے روندے ہو، کوئی جلدی نہیں۔ ݙو لفظ میں بس تمہید دے آکھݨ واسطے تے میں بزرگاں نوں منبر ݙیݨا ہے۔ جتنے عزادار رو پئے ہو، تہاݙے رووݨ واسطے ہک لفظ ہور آکھ رہیاں۔ کائنات دے سب توں وݙے بے غیرت دا دربار، کائنات دی سب توں وݙی شریف زادی دی پیشی۔ او میں صدقے ہو جاواں، انج نہیں آہدا، انج آہداں، نمازیاں دا دربار، نماز دی پیشی، قاریاں دا دربار، قرآن دی پیشی، حاجیاں دا دربار، کعبے دی پیشی۔ جیڑھا بندہ اڄے تک ہائے نہیں کر سکیا، تہاݙی ہائے واسطے لفظ پیا آہداں، مسلماناں دا دربار، محمد دی دھی دی پیشی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شرم نہ کرے عزادارو، شرم کر کے او رووے جیندا نقصان نہیں ہویا۔ جیڑھا سمجھدا ہے نقصان والی ڳل ہے، اوندے واسطے ماتم والی سطر پیا پڑھداں۔ قاتل انعاماں توں پئے رسدن، مقتول دیاں بھیݨاں چپ کر کے کھڑیاں۔ کوئی آہدا ہے مینوں ڈھیر انعام ݙے، میں وݙا ظلم کیتا ہے۔ کوئی آہدا ہے یزید مینوں ڈھیر انعام ݙے۔ ہک کمینہ کرسی توں اٹھیا ہے۔ بزرگو، میں اشارہ سمجھا لیا، اڳے پڑھݨ دی لوڑ نہ رہسی۔ کرسی توں اٹھیا ہے، یزید دے پاسے ویکھ کے آہدا ہے، یزید، سب توں وݙا انعام مینوں ݙے، سب توں وݙا ظلم میں کیتا ہے۔ آہدا ہے، توں کیڑھا ظلم کیتا ہے؟ کمینہ ہسیا ہے تے ہس ہس کے آہدا ہے، او تیݙے ہر فوجی ٻہوں ظلم کیتے، تے میری کر وکھری تعظیم ہے۔ کمینہ آہدا ہے، میں بن ہتھیار دے اصغر نوں کیتا ہے دو جا تے تقسیم۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جیڑھے پچھے ٻیٹھے ہو، تساں وی عزادار ہو حسین۔ بھلا ہووے، بھلا ہووے، نوکر ہاں۔ میں نوکر ہاں، جتنے عزادار رو پئے ہو، اگر تہاݙا ماتم تے دل بݨ آیا ہے، ہک سطر ہور پڑھ ݙینا۔ زندگی دا نہیں پتہ۔ جݙاں اس کمینے ڳل کیتی ہے، ہک ظالم کرسی توں اٹھیا، یزید دے سامݨے آیا ہے، آہدا ہے، یزید، بے شک اس وݙا ظلم کیتا ہے، مگر میرا ظلم ایدے نالوں وی وݙا ہے۔ آہدا ہے، ظالما، کیڑھا ظلم کیتا ای؟ آہدا ہے، میں ایݙا وݙا ظلم کیتا ہے، عرب دے قانون ہی بدلا چھوڑیا ہے۔ آہدا ہے، ݙسا کیڑھا ظلم کیتا ای؟ اے کمینہ ہسیا ہے تے ہس ہس کے آہدا ہے، میں قتل کیتا ہے ہک قاصد نوں، تے آیا خط صغریٰ دا لے کے۔ تینوں شرم پئی آندی ہے؟ جیڑھا بندہ شرم کر کے پیا روندا ہے، اوندے مقدر دی ڳل ہے بابا۔ جیڑھے عزادار رو پئے ہو، 1 یا 1.5 منٹ ہور پڑھنا ہے، بزرگاں نوں منبر پیا ݙینا۔ اور رووݨ والے عزادارو، سفیر روم کرسی توں اٹھیا ہے، یزید دے سامݨے آیا ہے، آہدا ہے، یزید، میں داؤد نبی دی 17ویں پشت چوں ہاں۔ اڄ وی میری قوم میرا حیا کردی ہے جو میں داؤد دی نسل چوں ہاں۔ او توں کیہو جیہا مسلمان ہے، محمد دا پتر مرا چھوڑے۔ مرحبا، مرحبا، شرم نہ کرے، زندگی دا نہیں پتہ۔ کیہو جیہا مسلمان ہے، محمد دا پتر مرا چھوڑے آئی، اوندے قاتلاں نوں انعام پیا ونڈدا ہے۔ او ظالما، اتنا ݙسا، غریب دا جرم کیڑھا ہا؟ اے کمینہ بکواس کر کے آہدا ہے، حسین نماز نہیں پڑھدا۔ او سرگودھے آلیا، جݙاں نماز دا نام آیا ہے، عالیہ نوں 72 دی موت بھل ڳئی ہے۔ آہدی ہے، اماں اڳوں ہٹ جا، میرے بھرا دا قتل پیا لکدا ہے۔ جیڑھا ماتمی ٻیٹھا ہے، فضہ پچھے ہٹی ہے۔ عالیہ یزید نوں مخاطب ہوئی ہے تے ویݨ کر کے آہدی ہے، متاں توں سمجھے میں ماں وانگوں تے دربار وچوں ول ویساں۔ او اے فدک تے نہیں، او میرے ویر دا خون اے، مر ویساں پچݨ نہ ݙیساں۔ جیڑھا بندہ ماتم کر سڳدا ہے، تہاݙے ماتم واسطے سطر پیا پڑھداں۔ رنی ہے میری سیݨ، تے رو رو کے کھڑی آہدی ہے، اس واسطے پائیاں رسیاں ہن، تے میں دنیا توں منویساں، او میرا باغی نئیں۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ جی معزز سامعین، قاری القصائد، مجدد القصائد، عکاس غم، بزرگوں کی یاد، پرانی ذاکری، جناب ذاکر بشیر حسین سالک صاحب، آپ جھنگ، مسافرِ شام کو پرسہ دیں گے۔ ان کے بعد ذاکر شجاع خان بلوچ صاحب، سید نجم الحسن شیرازی صاحب، سید عمران حیدر کاظمی، پیر محمد حسین شاہ صاحب، انشاءاللہ سارے اپنے اپنے وقت پہ خطاب فرمائیں گے۔ تو بلا تاخیر جناب بشیر حسین، یہ ایک اعلان، بار بار حکم ہے، سماعت فرما لیں۔ 9 اکتوبر کو ڈیرہ مرمانہ میں مجلس عزا ہے، جس میں علی عباس عسکری صاحب، حسن رضا گوندل صاحب، سید شوال حیدر نقوی، ذاکر غلام اصغر گروٹ سمیت کافی ذاکرین ہیں۔ 9 اکتوبر کو ڈیرہ مرمانہ میں۔ تو جناب بشیر حسین سالک صاحب، مسافرِ شام کو پرسہ۔ کتنے؟ اچھا، بسم اللہ۔ دعائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة من ساعة وليا وحافظا وقائدا وناصرا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها۔ یا رب محمد و آل محمد، فاطمة و عیسیٰ۔ اے رب جہاں، پنجتن پاک کا صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر دے۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ کم سن کو میلے ولولۂ آن محمد۔ ہر ایک جوان کو علی اکبر سا جگر دے۔ آکھی کرو آمین۔ تہاݙے واسطے دعا پیا منگداں۔ وݙا دربار ہے کریم کربلا دا۔ اتھے تاں ہر کوئی سوالی بݨ کے آندا ہے۔ اگر کوئی بیمار ہے، صحت واسطے دعا منگے۔ کوئی بے اولاد ہے، اولاد واسطے دعا منگے۔ کوئی پریشانی ہے، دعا ذہن چ رکھ دے۔ بہت بڑا واسطہ پیا ݙینا اس بے نیاز اللہ نوں۔ مولا، تجھے زینب کی اسیری کی قسم۔ ایہو کوئی دل لڳدی ہے۔ رووݨا تاں کوئی اوکھا نہیں۔ اے تاں بی بی the زندہ معجزہ ہے۔ نہ کسے پڑھݨ والے دا کوئی کمال ہے، نہ کسے عالیہ سیݨ دی دعا دا نتیجہ ہے۔ دوبارہ واسطہ چا ݙینا۔ مولا تجھے زینب کی اسیری کی قسم، بے جرم اسیروں کو رہائی کی خبر۔ غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر، شبیر کا غم بانٹ رہا ہے تو ادھر دے۔ الٰہی آمین۔ صلوات سارے حضرات بلند آواز دے نال پڑھو۔ مجمع کافی ہے، اچی آواز دے نال صلوات پڑھو۔ دعا کرنا شریفاں، تہاݙے اس پاک مجلس وچ بادشاہ حسین دے اس عظیم اور مقدس دربار دے وچ ٹراوݨ دا۔ مولا ولی العصر صاحب الزمان، اللہ دی لامحدود سلطنت دا عدیم النظیر شہزادہ، عسکری بادشاہ دے ویڑھے دی رونق، مخدومۂ کونین دا سوہݨا لال، باغ امامت دا 12واں پودا، آسمان ولایت دا 12واں ستارہ، یعنی قائم آل محمد پر اجر کثیر عطا فرما۔ او جائیں وسن، او ویڑھے وسن جتھے پاکاں دا ذکر ہوندا ہے۔ ڈھیر سارے مولا دے مداح خوان منبر پاک تے تشریف رکھدن۔ بسم اللہ۔ اور امر امام نال ڈیوٹیاں لڳدیاں۔ جتنے آئے ٻیٹھے ہو، تساں سارے 12ویں دے امر نال آئے، اسانوں ہی 12ویں بھیجے۔ اس دروازے توں اندر 12واں شہنشاہ ہر بندے نوں نہیں آوݨ ݙیندا۔ تہاݙے تاں نصیب بھی بڑے بلند ہن۔ ایݙے وݙے بادشاہ دے امر نال جو پہنچے ہیں، ڈیوٹی خلوص نال کرنی چاہیے۔ میرا دل ہے میں جناب نوں ہک ݙو شعر قصیدے دے سݨاواں۔ او تاں مناسب جیہا ٹائم ہے ذکر مصائب۔ قصیدہ محسن انسانیت۔ ٻولے کرو۔ اس وچ کوئی شک نہیں، تہاݙا اتھے آ کے ٻہہ ونڄݨ بھی ساہ ساہ نال نیکیاں ہیں۔ تساں گھروں ٹردے ہو، ہر قدم تے علیحدہ اجر۔ اتھے آ ٻہندے ہو، بابا جی، ساہ ساہ نال نیکی۔ اے جیڑھا ذاکراں مولویاں نال تساں ٻلیندے ہو، مولا دے پاک ذکر وچ ٻلیندے ہو، ایندا علیحدہ اجر ہے۔ کیݙا کریم ہے بادشاہ حسین۔ زبان خالق اکبر حسین بولے گا۔ توجہ بھائی، میرا عزیز ہے، مولا زندگی دراز کرے، بہت اچھا مداح خوان ہے حسن رضا گوندل صاحب، مولا ہور اثر ݙیوس۔ کافی عرصے توں آکھݨ لڳے، ڳل اتھائیں آ مکدی ہے۔ امر امام نال ڈیوٹی، جݙاں 12ویں دا امر ہووݨا۔ پیر سائیں، میں آکھیا علیحدہ اجر ہے، ٻولݨ دا علیحدہ اجر، تہاݙے آوݨ دا علیحدہ اجر، اتھے ٻہوݨ دا علیحدہ اجر ݙیندا حسین۔ زبان خالق اکبر حسین بولے گا، بنا کے نوک نیزہ کو منبر حسین بولے گا۔ اے مجلس حسین میں بولنے والو، سن لو، تمہاری قبر کے اندر حسین بولے گا۔ آہا، کیا بات ہے بھائی۔ نعرہ ولایت! چہرہ بولو، نعرہ ولایت! لنگر کیتا ہے، نعرہ ولایت! نعرہ ولایت! علی علی۔ نعرہ حیدری! ماشاءاللہ۔ قصیدہ محسن انسانیت، محسن کائنات۔ بابا جی، دل بند بتول، لخت جگر علی مقبول، نواسہ رسول، زہرا دے دل دا چین، مولا الکونین، سوہݨا حسین۔ کیݙا سوہݨا ناں ہے میرے مرشد حسین۔ صلوات ہکا پڑھو تے قصیدے والی صلوات ہووے۔ آؤ ناظمین ممبر صاحب، بسم اللہ۔ مولا سارے دی ڈیوٹیاں منظور فرماون۔ ہک ہور بھی صلوات پڑھ لو۔ حسین۔ کیا بھائی چیک کرے۔ انہاں نے کجھ نہیں ہوندا، اتھے کجھ نہیں ہوندا۔ ٹھیک ہے، مولا حفاظت کرن، لیکن ہاں، تساں اپݨی تاں مہربانی کرو۔ سیٹنگ، ہاں۔ کپڑا ولیٹ لو۔ اتے کوئی کپڑا۔ کوئی نہیں، چارے لڳو پٹ۔ اچھا۔ چلو، اس چھوہر نوں ہتھ لڳا ہے تے کجھ نہیں ہوندا، تساں سارے پریشان ہو جاؤ۔ کائنات دا وݙا دارالشفاء ہے حسین دا دربار۔ بڑا قصیدہ۔ او حسین، او حسین، توحید دی بقا ہے، اڄاں وی پچھدے حسین کیا؟ واہ بھائی واہ، اے ہتھ سلامت رہن۔ یار سفر کرو، جنت دا سفر پیا کریندا۔ بسم اللہ کرا۔ جیڑھے بزرگ ٻیٹھے، بزرگاں دی ذات۔ سیدزادہ ملکی ذات۔ بسم اللہ کرا۔ میرے پاسے ویکھو۔ تہاݙی ڈیوٹی جیڑھے سامݨے ٻیٹھے ہو، نعرے والی ڈیوٹی ہک وار تہاݙی میں کرساں۔ بس اپݨی اپݨی ڈیوٹی ہر کوئی سنبھالے۔ جو 12ویں دے امر نال ڈیوٹیاں۔ مل کے نعرہ حیدری۔ بھائی واہ، سبحان اللہ۔ جنت بݨ ڳئی مجلس۔ بابا جی دعا فرمائیسو، حسین توحید دی بقا ہے، اڄاں وی پچھدے حسین کیا ہے؟ حسین توحید دی بقا ہے، اڄاں وی پچھدے حسین کیا ہے؟ حسین خالق دا معجزہ ہے، اڄاں وی پچھدے حسین کیا ہے؟ نعرہ حیدری۔ واہ بھائی واہ۔ حق ادا کر چھوڑے تساں۔ بسم اللہ کراں۔ حسین بادشاہ دی، بندے اڄاں پچھدے ودن حسین دے بارے۔ کائنات دے محسن، مہر نبوت دے سوار حسین دے بارے۔ انہاں نوں مقام پیا ݙسداں، حسین دی شان، مقام حسین، شان حسین تے بیان کرداں۔ حسین ویر عالیہ دا، اے نانا سلطان انبیاء دا۔ حیران ہو کے نہ سݨے کرو۔ بادشاہ حسین دی عظمت۔ نعرہ رسالت! شان حسین بابا جی۔ حسین ویر عالیہ دا، نانا سلطان انبیاء دا، علی ہے بابا، بتول ماں ہے، اڄاں وی پچھدے حسین کیا؟ نعرے والی ڈیوٹی بھل ڳئے ہو نا؟ ہݨ انشاءاللہ مینوں آکھݨا ہی نہ پوسی۔ جیڑھے شعر میں ہݨ پڑھنے ہن، بادشاہ حسین دے فضائل دے، پاور ویکھݨی ہے۔ توجہ بابا جی، شاعری دا لطف اے ہے، پہلے شعر توں ݙوجھا شعر ودھنی ہووے۔ وت مومن موالی ناظم منبر ٻلیندن، پہلا شعر اتھے ہووے، تھوڑا جیہا تلے ݙوجھا شعر ہووے، تساں سر سٹ ویندے ہو، نہیں ٻولیندے۔ میں پہلا شعر بابا جی پڑھیا، الحمدللہ پذیرائی، بڑی دعا داد ملی۔ ݙوجھا شعر پیا پڑھداں۔ اگر مسند نشین ہوسی، آپ کتنا حسین ہوسی۔ اللہ مان، اللہ مان۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ۔ مکمل شعر بابا جی سݨو۔ اگر مسند نشین ہوسی، آپ کتنا حسین ہوسی، عنایت اکبر وی مصطفیٰ ہے، اڄاں وی پچھدے حسین کیا ہے۔ ہاں، اے ڈیوٹی تہاݙی بݨدی ہے۔ مہربانی بھائی، زندگی ہووے۔ جیویں پیا، اے ذکر ہر حال رہݨا ہے۔ اے ذکر نہ پڑھݨ آلے دا محتاج، توجہ۔ کائنات دی قیمت دا شعر۔ نہ پڑھݨ آلے دا محتاج، نہ سݨݨ آلے دا محتاج۔ حسین دا ذکر مجمعیاں دا محتاج نہیں۔ نہ پڑھݨ آلے دا محتاج، نہ سݨݨ آلے دا محتاج، نہ مجمعیاں دا محتاج، نہ موسماں دا محتاج، نہ گرمی دا محتاج، نہ سردی دا محتاج، نہ کسے حاکم وقت دا محتاج، بلکہ زمانہ حسین دا محتاج۔ اللہ دا وعدہ ہے، اللہ دا وعدہ ہے، حسین میری توحید دا پرچار کوئی نبی نہیں کر سکیا۔ حسین، میں اللہ وعدہ پیا کرداں، جے تک میری خدائی ہے، جتھوں تک میری خدائی ہے، ربط نہیں توڑنا۔ تہاݙا وسیب ہے، اے آندے ویندے رہندے۔ اساں کدی کدی آوݨا ہوندا۔ ذاکراں سال بعد آوݨا ہوندا اتھے۔ ٻولیا کرو تے ویکھیا ذاکراں دے پاسے کیتا کرو۔ اے تہاݙا وسیب ہے، انہاں نوں رڄ رڄ وکھیا ہے پورا سال۔ ہݨ میں ادھر ویکھو، کیونکہ ربط ہوندا نا پڑھݨ آلے دا تے سݨݨ آلے دا۔ مولا دے مداح خوان ٻیٹھے، اگر ربط ٹٹ ونڄے نا، پڑھݨ آلے بھاویں جیݙا وݙا کوئی عالم ہووے، جیݙا وݙا خطیب ہووے، جیݙا وݙا کوئی سلطان ذاکر ہووے، کجھ ہی نہیں پڑھ سڳدا۔ تساں پڑھاوݨا ہوندا ہے تے آسے پاسے ویکھݨ نال ساݙی عبادت رہندی نہیں۔ چپ کر ڳئے۔ بسم اللہ۔ انشاءاللہ ہر بندہ ٻولیسی، اللہ دا وعدہ حسین، اوکھے انداز وچ میں اللہ دے توحید دا پرچار کیتے۔ میں اللہ وعدہ پیا کرداں، حسین، جے تک میری خدائی ہے، جتھوں تک میری خدائی ہے، میری خدائی دے کونے کونے چ حسین، حسین، حسین ہووݨا ہے۔ ہوندا پیا ہے تے ہوندا رہݨا ہے۔ مولا درجات بلند کرے، بڑا درویش سید ہئی خطیب آل محمد قبلہ آغا نسیم عباس رضوی صاحب، درویش سید۔ اڄ توں 25 سال پہلے میرے کول آئے مجلس پڑھݨ واسطے، پیر سائیں، کوٹ بہادر جھنگ۔ آکھݨ لڳے، بشیر سالک، میں ورلڈ اچ مجلساں پڑھی۔ سید دا جملہ اڄ تک میرے سینے تے نقش ہے۔ جملہ سݨیا ہے فقیر سید دا۔ آکھݨ لڳے، میں دنیا دا کوئی ایسا ملک نہیں، کوئی ایسی ریاست نہیں جتھے میں حسین دا ذکر نہ کیتا ہووے۔ بابا جی، اڳلا جملہ۔ آکھݨ لڳے، سالک بیٹا، ناروے دنیا دی آخری ریاست ہے، آخری ریاست۔ آغا صاحب فرماوݨ لڳے، جݙاں میں ناروے ڳیا نا، تے سامݨے لکھیا ہویا، "The end of the world"، اڳے لکھیا ہویا، "حسین زندہ باد۔" اللہ دا جو وعدہ ہے، قبلہ، اللہ دا جو وعدہ ہے حسین دے نال، مٹاوݨ والے مٹ ڳئے۔ حسین کل وی زندہ باد، اڄ وی زندہ باد، تے قیامت تک زندہ باد رہسی۔ تائیں تاں دا پیاں۔ او لعنتی دے خبر نہیں لبھدی، یزید دی ہݨ قبر نہیں لبھدی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتھے تائید اچ ہک نعرہ بݨدا۔ ماشاءاللہ، جیویں پیا بھائی، زندگی ہووے۔ واہ بھائی واہ، مہربانی۔ تائیں تاں دا پیاں۔ او لعنتی دے خبر نہیں لبھدی، یزید دی ہݨ قبر لبھدی، حسین اڄ وی جگہ جگہ ہے، اڄاں وی پچھدا ہے حسین کیا۔ مل کے نعرہ جیڑھی شاعری ہے نا، شاعری، اے عطائے آل محمد ہے۔ کہیں تے ہو سڳدا ہے؟ اے عطا کسے تے ہو سڳدا ہے؟ کبیر والے دے علاقے میں مجلس پیا پڑھدا ہم، سامݨے ہک شاعر ٻیٹھا۔ بابا جی، میں قصیدہ شروع کیتا، اس اتھائیں شعر لکھیا تے منبر تے رکھ کے آہدے، سالک صاحب، میں اتھائیں شعر لکھیا ہے تے تساں اتھائیں پڑھو۔ میں آکھیا، پڑھساں، آؤ۔ میں اتھے ہی پڑھیا۔ بڑا سوہݨا ماحول بݨ ڳیا ہے۔ اتھے وی پڑھواں۔ توجہ بابا، جیڑھا شعر اس لکھیا نا اتھائیں فی البدیہہ، او تہاݙے ہی پڑھݨ لڳا۔ حسین مشکل کشا دا پتر، حسین خیر النساء دا پتر۔ مہربانی۔ حسین مشکل کشا دا پتر، حسین خیر النساء دا پتر، حسین عباس دا بھرا ہے، اڄاں وی پچھدا حسین کیا ہے۔ وسدے رہو۔ آخری شعر بھائی، آخری شعر۔ کدے بھی منبر پاک تے، پورے ملک ڈیوٹیاں کردے ہیں، نہ کسے بانی نوں پریشان کیتا ہے، نہ پچھلے پڑھݨ والے ذاکر نوں پریشان کیتا، تے نہ ناظم منبر نوں پنسل لاوݨ ݙتی۔ بسم اللہ۔ ہاں، کوشش کیتی بابا، کوشش کیتی۔ ہاں، کوشش کیتی ہے، انسان ہے، ہو ہی ویندا، لیکن کوشش کیتی ہے، جیندے نال وعدہ کیتا ہے، پورا کیتا ہے۔ اے بادشاہ دیاں ڈیوٹیاں شالا قائم رہن، اسے ڈیوٹی نال تاں سب کچھ ہے۔ 90% ذاکر غریب گھراں دے۔ اے گل کہیں وی نہیں کرنی جیڑھی میں پیا کردا، اور گل حقیقت ہے، تائید کریسو۔ 90% ذاکر غریب گھراں دے۔ نہیں، حق بیان کرݨا چاہیدا ہے، اتھے حق بیان کرݨا چاہیدا ہے۔ دنیا نوں دسو، اساں عاشق حسین بݨا کے چھوڑے ہاں۔ جیڑھے سید ذاکر ہن نا، انہاں تے سرداری اللہ ݙتی ہے۔ امتی ذاکر، غیر سید ذاکر، کوئی 10% وݙے گھراں دے ہن، کیونکہ جیڑھی ابتدا ہوندی ہے نا ذاکری دی، تساں بانیاں مومناں دیاں جھݨکاں کھا ویندیاں۔ تساں ہی ناموراں دے پچھوں چلدے ہو نا۔ ہاں، میں حق بیان پیا کردا۔ کوئی سردار کوئی نہیں حسین دے دربار وچ، کوئی بھی سردار کوئی نہیں۔ بابا بھٹی صاحب فرمیندے ہن، حسین دا ایݙا وݙا دربار ہے، جیندے دربار وچ عباس بھی سر جھکا کے آوے۔ کوئی سردار کوئی نہیں، سردار حسین دا بابا علی ہے۔ انی ڳل ہے، جیلے چپ کریندے ہو نا، پڑھݨ والے دا ہاں لہہ ویندا ہے۔ انہاں ڳلاں تے ٻولے کرو یار۔ میں اپݨی ڳل چا کراں، متوں کوئی کوڑی ونڄے ذاکر، کوڑیوݨا نہیں چاہیدا۔ میں اپݨی ڳل کردا، بشیر سالک، میری ذاتی اوقات۔ سرگودھے آلیو، میں ہک سائیکل وی نہیں لے سڳدا۔ یار، ذاکری توں پہلے میرا اپݨا گھر ہی کوئی نہیں۔ حسین دے بوہے دی گداگری کیتی۔ اے گݙیاں، کوٹھیاں، حسین بے حساب ݙتا ہے۔ میری نسل توں کوئی شے نہیں مک سڳدی۔ میرے تے حسین دا کیݙا کرم ہے۔ بابا جی، میں تہاݙے حق اچ دعا کھڑا کردا، زمانے نوں ݙسو، آؤ حسین دے بوہے تے ہک واری سوالی بݨ کے ویکھو تاں سہی۔ حسین کریم کیݙا ہے، لجپال کیݙا ہے، میرے تے حسین دا کیݙا کرم ہویا ہے۔ سخی مقدر سجا ݙتا ہے، حسین سالک بݨا ݙتا ہے۔ کیا بات ہے، تائید کیا۔ بسم اللہ۔ زندگی ہووے، مولا تہاݙیاں نسلاں آباد رکھے۔ مہربانی، میں آکھیا میرے اتے حسین دا کیݙا کرم ہے۔ سخی مقدر سجا ݙتا ہے، حسین سالک بݨا ݙتا ہے۔ ایندی مودت دا اے صلہ ہے، اڄاں وی پچھدا حسین کیا۔ کافی بھر ڳیا۔ میں بھر جانا۔ میرے پاس نہیں، سوہݨا بھرا۔ میرے پاس۔ مسائل پہ تہاݙا احساس کیتا۔ صدقے ہو ونڄاں۔ او مٹیاں تے ٻہہ کے رووݨ والے، اس حسین دا کفن کوئی نہ۔ جس بادشاہ دی عظمت سݨ کے نعرے نہ مرے، کوئی دل لڳی ہے رووݨ تے؟ کہیں دا کوئی کمال نہیں، حسین دی بھیݨ دی دعا دا نتیجہ ہے۔ آ میری مخدومہ سیݨ، دور دور توں آئے ہو، مکانیاں توں مکان چھݙ۔ میرے عزیز دے سال دی محنت ہے، شالا ماواں دھیاں راضی ونڄن۔ نسل مکا کے سارا مضمون چھوڑ ݙتا جو میں خرچہ ݙے خریدی دھی، نسل مکا کے، بھرا مرا کے، ماں دی عرش پناہ چادر لٹا کے۔ اے چیزاں پڑھݨ والے قبر اچ موجود ہن۔ انہاں دی محنت تاں ویکھو، اور کیݙے ادب نال ذکر پاک کر کے قبر اچ موجود ہن۔ انہاں دی ذاکری، انہاں دے جملے اچ اثر ویکھݨا ہے۔ ماں دی عرش پناہ چادر لٹا کے، سوہݨے پتر اکبر دی شادی دی خوشی دے زیور پا کے۔ میرے بزرگ بیٹھے ہو، تساں پتراں نوں سہرے کھائے۔ اور مینوں اللہ دے ناں تے دسو، بھاویں کوئی سنی بیٹھا تے بھاویں شیعہ۔ بابا جی، ماواں پتراں دیاں خوشیاں تے انج زیور نہیں پیندیاں۔ ہائے، ہائے، ہائے۔ علی دی دھی لوہے دے زیور پائے۔ اکبر دی شادی دی خوشی دے زیور پا کے، بازاراں تے درباراں چ خطبے دے دے کے۔ جیڑھے مجلس پاک وچ سید بیٹھے ہو، قبلہ سݨیا ہے۔ زنداناں چ مٹیاں تے سم سم کے، قصر یزیدیت تے بھرا دی فتح دا علم لہرا کے۔ او بی بی will آئی ہے، جیں دھی دا نہ ولݨا۔ جیں دھی دا نہ ولݨا۔ او بی بی will آئی، او مولا دے مداح خوانو۔ کون ولی؟ کیویں ولی؟ او ماتم کر کے رووݨ والے۔ او ولی تھکی ہوئی چھتری شالاں دی۔ میں لفظ تبدیل کردا، لفظ تبدیل کردا۔ ہر بندہ ہائے کرسی، آنسو تہاݙے وس دی بات نہیں۔ بی بی the غربت تے ہائے ضرور کریں۔ لفظ تبدیل پیا کردا۔ او ولی ݙری ہوئی اعراب دے ڈاکواں دی، او جݙاں غازی دی ہمشیرہ، او رہی ول ول پچھدی جابر توں یا اکبر دی جان۔ سارے دا پرسہ، سارے دا پرسہ۔ بسم اللہ، بسم اللہ کرا۔ بی بی نے ڳل کیتی ہے۔ بی بی آہدی، او میکوں گھن ونڄ جابر۔ ہے، مقصد مکاݨ ہے، اس توں وݙے مصائب نہیں ہوندے۔ جی، جی، نوکراں، نوکراں، ونڄ آکھو میݙے دروازے تے تہاݙی زینب شکر۔ ہتھ بندی کر۔ ہک لائن دی اجازت ݙیو۔ روحانیت دے ہویا بھائی جان۔ قبولیت the time ہے، تساں جھولیاں پھیلاؤ۔ دعاواں دے وچ رکھ ٻہو۔ ہک لائن تے پڑھدا۔ مظلوم دے مداح خوان ٻیٹھے۔ تساں ماتمی جلوس برآمد کریندے ہو۔ میرے سامݨے ماتمی ٻیٹھے۔ ماتمی جلوس دی ترتیب کیویں ہوندی ہے؟ جئیں مصلے تے ٻہہ کے رووݨا ویݨ سݨے۔ اڳے اڳے عباس دا اللہ، پچھے حسین دی سواری، پچھے حسین دے ماتمی نوحہ خوان ماتم کردے۔ او ویݨ کر کے رووݨ والے، پہلا ماتمی جلوس بی بی زینب شام وچوں کربلا گھن آئی۔ ہائے ہائے۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، سید آہدا توں میرے نال آؤں، کئی بار کٹھے ڳئے ہیں کربلا دے وچ۔ تائید کریں۔